دوستو هڪڙو هو بادشاهه، بادشاهه ته پاڻ ڌڻي تعاليٰ آهي پر هي هڪ ڪوڙي زمين جي ٽڪري جو بادشاهه هو. ان پنهنجي لشڪر کي حڪم ڪيو ته سڀاڻي شڪار تي هلنداسين پر جنهن جي سامهون شڪار اچي اهو ان جي ئي پويان پوي. ٻئي ڏينهن صبح جو بادشاهه پنهنجي اٽالي وزيرن اميرن سميت جهنگ ڏانهن روانو ٿيو. اوچتو ئي اوچتو هڪڙو هرڻ وڻن مان اچي نڪتو ۽ جيڪو بادشاهه جي سامهون اڳيان ٿي ۽ اٿي ڀڳو. بادشاهه به کڻي هرڻ جي پٺيان گهوڙو لڳايو. اڳيان هرڻ پويان بادشاهه وڃي هڪڙي اهڙي هنڌ تي نڪتا، جتي ڪا به وسندي واهڻ نه هئي ۽ جهنگ به اتي گهاٽو هو. هرڻ ته ڇلانگ ڏئي ان جهنگ ۾ گم ٿي ويو، پر بادشاهه حيران ٿي ۽ پريشان ٿي بيهي رهيو. بادشاهه آخر وري گهوڙي کي وٺي ڊوڙايو، پر گهڻي پنڌ کان پوء هن کي ڪا به وسندي نظر نه آئي ۽ گهوڙو به سڄو ڏينهن بک ۽ اڃ ۾ ڊوڙيو هو، سو به اچي ٿڪو. ۽ ٿورئي پنڌ ڪرڻ کان پوء اڳتي هلڻ کان جواب ڏئي صفا ٺپ بيهي رهيو. خار ۽ ڪاوڙ ۾ بادشاهه گهوڙي کي ٻه ٽي ڌڪ واهي ڪڍيا. گهوڙي کي ڪو اهڙو ڌڪ لڳي ويو، جو يڪدم اتي ڪري پيو ۽ مري ويو. بادشاهه هاڻ ته هيڪاري وڌيڪ پريشان ٿيو. آخر توڪل جو ترهو ٻڌي پيرين پنڌ اٿي اڳتي هليو. سج به اچي لٿو ۽ بک ۽ اڃ ۾ بادشاهه صفا بي حال ٿي ويو. ايتري ۾ اوچتو هن کي هڪڙو ڪٿان چمڪندڙ ڪنهن شيء ڪا ڏسڻ ۾ آئي ته بادشاهه جي منهن ۾ به ڪجهه رونق آئي ۽ همت ڪري ان طرف روانو ٿيو. اهو چلڪو ۽ روشني هڪڙي تلاء جو هو. جيئن تيئن ڪري بادشاهه اتي اچي پهتو ۽ پاڻي پيتائين ڪجهه آرام ڪيائين ۽ ان کان پوء بادشاهه اتي ڪنهن وڻ جي ڇانء ۾ سمهي رهيو ۽ هن کي ننڊ کڻي وئي. ٻئي ڏينهن صبح جو بادشاهه ننڊ مان اٿيو. هيڏي هوڏي ڏٺائين ته صفا بيابان لڳو پيو آهي ۽ ڪجهه به ڪونهي. ۽ ان کان سواء هن جو ڪو به چارو نه هجي. خيال ڪيائين ته هي ته هڪڙو تلاء آهي. ضرور ڪو جانور هتي ايندو هوندو، پاڻي پيئندو هوندو. سو گهاٽي جهنگ ۾ لڪي ويهي رهيو. ٿوري دير مس گذري ته هرڻن جو هڪڙو ٽولو پاڻي پيئڻ جي لاء آيو ۽ پاڻي پي پاسي ۾ بيهي چرڻ لڳو. جڏهن بادشاهه جي ڀرسان هڪڙو هرڻ آيو، تڏهن بادشاهه ڇلانگ ڏئي کڻي هرڻ کي ٽنگ ۾ جهليو ۽ يڪدم ليٽائي کڻي تڪبير وڌائين ۽ پوء باهه ٻاري ان باهه تي گوشت پچائي پيٽ ڀري کاڌائين. اهڙي طرح روز پيو گذارو ڪندو هو. انهي وچ ۾ بادشاهه جي حالت صفا جهنگلين جهڙي ٿي وئي. ڪپڙا به صفا ميرا ٿي ويا ۽ جهنگ گهمي گهمي صفا بيزار ٿي ويو ۽ پوء هن کي هڪڙو گس نظر آيو. پوء اڳئين وانگر هڪڙو هرڻ جهلي ان کي کڻي هڪڙي طرف روانو ٿيو. ٻن چئن پنڌ ميلن جي پنڌ کان پوء بادشاهه کي هڪڙو شهر ڏسڻ ۾ آيو. شهر ۾ گهڙيو ته پهرين ڏٺائين ته هڪڙو ڊکڻ آهي جيڪو ويٺو ڪاٺ ڪمائي ۽ ڪاٺ ويٺو ٺاهي. بادشاهه ڊکڻ وٽ ويو ۽ اتي بيهي سلام ورايو. ڊکڻ سلام جو جواب ڏئي پڇيس ته يار هي هرڻ ويڪو آهي ڇا؟ بادشاهه چيس ته يار نه سڏين ها، پر جيڪڏهن يار سڏيو اٿئي ته پوء ملهه وري ڪهڙو ٿو پڇين؟ جي توکي ضرورت هجي ته هرڻ حاضر آهي. ڊکڻ گهڻو ئي زور ڀريس ته پئسا وٺ، پر بادشاهه صفا جواب ڏنس. بادشاهه جڏهن وڃڻ لڳو، تڏهن ان ڊکڻ چيس ته ادا! الله نه ڪري توتي ڪا ڏکيو وقت اچي، ڪا ڏکي مهل اچي، پر جي ڪي ڪو وقت اهڙو ڏکيو اچي به وڃنئي ته آئون هن فلاڻي پاڙي ۾ ويٺل هوندس، هڪل ڪندين ته اچي حاضر ٿيندس. بادشاهه کان ائين موڪلائي بادشاهه ان کان روانو ٿي ويو. بادشاهه وري به ساڳئي تلاء تي موٽي آيو ۽ ٻئي ڏينهن وري به هرڻ جهليائين ۽ خيال ڪيائين ته شهر جي ڪنهن ٻئي پاسي کان وڃي هرڻ وڪڻي اچان ۽ ڪو ڪپڙو لٽو به وٺان. اهو خيال ڪري شهر جي ٻي ڪنڊ کان اچي نڪتو. ڇا ڏسي ته اتي هڪڙو ملنگ ويٺو آهي. بادشاهه ملنگ کي سلام ڪيو، جنهن سلام جو جواب ڏئي چيس ته يار جيڪڏهن هرڻ وڪڻين ته ملهه ٻڌاء. بادشاهه جواب ڏنس ته فقير سائين آئون هرڻ ته وڪڻان ٿو پر جيڪڏهن يار نه سڏين ها ته ڪونه ڏيانء ها، پر جي يار سڏيو اٿئي ته پوء ملهه وري ڪهڙا ٿو پڇين؟ جيڪڏهن ضرورت هجنئي ته هرڻ حاضر آهي. ائين چئي بادشاهه هرڻ ان فقير کي ڏنو ۽ پاڻ اٿي هلڻ لڳو. فقير چيس ته بابا الله نه ڪري ڪو ڪم هجئي، پر جيڪڏهن ڪو ڪم پوئي ته اتي هليو اچجئين ۽ آئون توکي اتي ئي ملندس. ۽ پوء بادشاهه ان فقير کان موڪلائي روانو ٿيو ۽ وري به ان ساڳئي تلاء تي اچي نڪتو. وري ٽئين ڏينهن به ساڳي طرح بادشاهه هڪڙو هرڻ پڪڙيو ۽ شهر جون اڳي ٻه جيڪي ڪنڊون هيون جنهن تان پهرين آيو اهي ڇڏي وري ٽئين ڪنڊ جي راهه ورتائين ته اڳيان هن کي هڪڙو سوداگر مليو. بادشاهه هن کي سلام ڪيو ۽ سوداگر جواب ڏيندي چيو ته يار ڪر خبر هرڻ ويڪو آهي ڇا؟ بادشاهه چيو يارن سان ڪهڙا ليکا ۽ ڪهڙا ملهه، هچي هي هرڻ تون کڻ. جڏهن موٽڻ لڳو تڏهن سوداگر چيس ته خدا نه ڪري ڪو ڪم پوئي، پر جي ڪا گهڙي ڪو وقت ڏکيو اچي وڃئي ته اسين حاضر آهيون. منهنجو نالو فلاڻو آهي ۽ آئون فلاڻي جڳهه تي رهندو آهيان. ۽ ائين انهيء کان پوء هي هڪ ٻئي کان موڪلائي روانا ٿيا. چوٿين ڏينهن به وري به ساڳي ڪرت بادشاهه جي. هن ڀيري بادشاهه کي اتي جي بادشاهه جو پٽ مليو، جنهن هن کان پڇيو ۽ يار چئي هرڻ ورتو ۽ پاڻ هن کي هن جو دوست ڪري هليو ويو. بادشاهه موٽي وري ساڳي اچي تلاء تي ليٽي پيو. اڃا سج ئي نه اڀريو ته اتفاق سان ان بادشاهي ۾ ڪو خون ڪو قتل ٿي پيو هو، جنهن جا ڀاڳيا پير کڻي اچي تلاء تي پهتا ۽ ان بادشاهه کي کڻي ٻڌئون ۽ ان کي چيائون ته تون خون ڪري هتي اچي لڪو آهين. بادشاهه ويچاري ڇا ڇا ڪري ڀلا جيڪو ويچارو پرديس ۾ اهو ويچارو الله جو امر سمجهي ۽ چپ چاپ انهن سان گڏ هلڻ لڳو. جڏهن بادشاهه کي انهي بادشاهي ۾ آندو ويو جتي هي هرڻ ڏئي ويندو هو، تڏهن هن کي ياد آيو ته ڀاڳيا اهي ئي پير کڻي اچي اتي پهتا آهن، جن سان هي هرڻ ڏئي موٽندو هو. آخر بادشاهه کي اچي شهر جي بندخاني ۾ بند ڪيائون ۽ کيس ٻڌايائون ته توکي سڀاڻي ڦاهي تي چاڙهيو ويندو. بادشاهه ويچارو ڏاڍو پريشان ٿيو. ڏاڍيون آزيون ۽ نازيون ڪرڻ لڳو ۽ ويچارو وڏيون دعائون ڪرڻ لڳو ته يا الله هن قيد مان ڪا جان ڇڏاء. اتفاق سان ان شهر جو بادشاهه ان قيد خاني جي پاسي مان اچي گذريو. انهي جو ان بادشاهه جون آهون ۽ دانهون ٻڌيون، تنهن ڇا ڪيو جو جيل ۾ گهڙي ويو ۽ داروغي کي چيائين ته مون کي فلاڻي قيدي وٽ وٺي هل. داروغي يڪدم هن کي قيدي بادشاهه وٽ پهچايو، جنهن وٽ بادشاهه پاڻ کي ظاهر نه ڪيو، بلڪه جيل جو داروغو ظاهر ڪيو. ۽ چئين ته جيڪڏهن توکي پنهنجي ڪنهن يار دوست سان ملڻو هجي ۽ ڪجهه چوڻو هجي ته ٻڌاء توکي اهو گهرائي ڏجي. قيدي بادشاهه چيو ته سائين مون کي پرديس ۾ ڀلا هتي ڪير ٿو سڃاڻي، پر ها باقي شهر جي پلا فلاڻي پاسي هڪڙو ملنگ فقير ويٺو آهي، انهيء کي سڏي ڏيو. بادشاهه يڪدم فقير کي گهرايو ۽ هو قيدي بادشاهه جي آڏو پيش ڪيو ويو. فقير هن کي ڏسي چيو ته يار پنهنجا ته هي حال اٿئي. ملنگ پنهنجي يار جي اها حالت ڏسي سڀ ڪجهه سمجهي ويو ۽ ان کي چيائين ته يار خدا تي رک، خدا ڪندو ته بادشاهه سڀاڻي توکي ڇڏي ڏيندو، پر جيڪڏهن نه ڇڏيئين ته آئون ان پٽي ان شهر جون پاڙون ڪڍي ۽ هن کي غرق ڪري ڇڏيندس. تون هاڻ ڪو به کٽڪو نه ڪر ۽ وڃي مزي سان رات گذار. ۽ پوء وري بادشاهه کان پڇا ڪئي وئي ته ڀلا ڪو ٻيو هجي ته يار هجي ته ان کي به آندو وڃي. جنهن تي هن قيدي بادشاهه ڊکڻ جو نالو کنيو جنهن کي هرڻ ڏئي ايندو هو. تنهن تي ڊکڻ کي به هڪدم حاضر ڪيو ويو. ڊکڻ کي ڏسي هن چيو ته يار اسان جي هاڻ الله توار آهي. سڀاڻي بادشاهه ڦاهي تي چاڙهي ڇڏيندو. مون سوچيو ته يار کان موڪلائي وٺان. ڊکڻ چيس ته يار خدا ڪندو ته بادشاهه توکي سڀاڻي ڇڏي ڏيندو، پر جيڪڏهن نه ڇڏيئين ته بادشاهه جي محلات جيڪا آهي اها مون جوڙي آهي ۽ ان ۾ هڪڙي اهڙي چپر لڳل آهي جنهن جي ڪا ڪنهن کي ڪا به خبر ڪونهي ۽ صرف آئون ئي ڄاڻان ٿو. جيڪڏهن اها ڪڍي وٺان ته بادشاهه جي سڄي محلات ڪري پٽ ٿي پوندي. هاڻي الله کي ياد ڪر ۽ سڪون سان رات گذار. سڀاڻي اسين توکان اڳي هتي هونداسين. ائين چئي ڊکڻ به روانو ٿي ويو ۽ پوء وري ان قيدي بادشاهه کان پڇا ڪئي وئي ته ڀلا ڪو ٻيو يار هجئي ته ٻڌاء. جنهن تي هن قيدي بادشاهه پنهنجي يار ان سوداگر جو نالو ٻڌايو، جنهن کي هي هرڻ ڏئي ايندو هو، جنهن کي اتي جو اتي ئي حاضر ڪيو ويو. سوداگر يار جي اها حالت ڏسي حيران ٿي ويو ۽ خبر چار ورتائين. آخر قيدي بادشاهه سوداگر کي چيو ته يار هاڻي مرون ٿا، سو سوچيم ته يار کان موڪلائي وٺجي. سوداگر جواب ڏنس ته اسين پوء تنهنجا يار باقي ڇا جي لاء آهيون؟ تون هاڻي ڪو به خوف نه ڪر. آئون سڄي دنيا سڀاڻي آڻي اچي بادشاهه کي ڏيندس، جيڪا به مون وٽ ڌن دولت ملڪت آهي. پر جيڪڏهن ان تي به راضي نه ٿيو ته آئون ان ٻن گهوڙن جو گهوڙن کي به پيش ڪندس، جنهن تي بادشاهه عاشق آهي. پر جيڪڏهن ان تي نه راضي ٿيو ته يار پوء به ڪوشش ڪنداسين. ائين چئي سوداگر به هليو ويو. قيدي بادشاهه کان وري به پڇا ڪئي وئي ته انهن ٽن يارن کان علاوه ڪو ٻيو دوست يار هجي ته ان کي به گهرائي وٺجي. جنهن تي ان قيدي بادشاهه ان شهزادي جو نالو ٻڌايو، جنهن کي هي هرڻ ڏئي ايندو هو ۽ يڪدم ان شهزادي کي گهرايو ويو ۽ اتي حاضر ڪيو ويو. شهزادي پنهنجي هن دوست جي اها حالت ڏسي ڏک جو اظهار ڪيو ۽ چيائين ته يار خدا ڪندو ته بادشاهه سڀاڻي توکي ڇڏي ڏيندو، پر جيڪڏهن نه ڇڏيئين ته پوء پنهنجا هٿ به بادشاهه جي ڳچي ۾ آهن. ۽ باقاعدي بادشاهه سان جنگ ٿيندي. ائين چئي به شهزادو به روانو ٿي ويو. جڏهن صبح ٿيو، تڏهن بادشاهه جي ڪچهري گڏ ٿي ۽ قيدي بادشاهه کي به گهرايو ويو. ٿوري دير مس گذري ته سوداگر به وٺي اچي ان ڪچهري جي پاسي ۾ پهتو ته هڪ گهوڙي تي جيڪو سو سون ۽ چاندي جون زرخينون هيون ۽ ٻيء تي سندس سدا ملوڪ گهرواري ويٺي هئي ۽ هوڏانهن ٻئي پاسي ڊکڻ به محلات جي هڪڙي ڪنڊ وٺيو بيٺو هو ۽ هوڏانهن شهزادو به پنهنجو لشڪر وٺي تيار ٿيو بيٺو هو. ۽ ٻئي پاسي وري ملنگ پنهنجو جيڪو سو پنهنجي جڳهه وٺيو بيٺو هو. شهر جي ان بادشاهه کي ته اڳي ئي سڀ ڳالهه جي خبر هئي، ڇو ته اهو سڀ ڳالهيون اتي ٻڌي آيو هو. باقي رڳو پيو ان قيدي بادشاهه جا ڀاڳ آزمائين. سوداگر بادشاهه کي عرض ڪيو ته سائين هي خوني جيڪو آهي اهو مون کي سون جي بدلي توري ڏيو. پر بادشاهه انڪار ڪيو. تڏهن سوداگر پنهنجا گهوڙا آڇيا، جنهن تي بادشاهه عاشق هو، پر بادشاهه وري به نه ڪئي. تنهن تي هن پنهنجي سهڻي ۽ سدا ملوڪ زال پيش ڪئي، پر بادشاهه اها به ڳالهه نه مڃي ۽ وري ڊکڻ کي سڏ ڪيائين ته ڊکڻ اتان رڙ ڪئي ته جيئندا قبلا پهرين منهنجي يار کي آزاد ڪر ته پوء آئون هتان اٿندس، نه ته محلات اچنئي ٿي پٽ تي. انهن ڳالهين مقالن کان پوء بادشاهه جيڪو سو ان قيدي بادشاهه کي آزاد ڪيو ۽ سوداگر کي ڀاڪر پاتو ۽ سوداگر جي زال کي زال کي ڀيڻ جي گندي مٿي تي رکيائين ۽ چيائين ته واقعي منهنجي بدنيت هئي پر اڄ ڏينهن کان وٺي تون منهنجي ڀيڻ آهين. ان بعد ان فقير کان به معافي ورتائين ۽ ڊکڻ ان کي ان کي به وڏا انعام اڪرام ڏنائين. ۽ ان کان پوء پنهنجي پٽ کي ڀاڪر پئي چيائين ته واقعي تون ياري جو مڙس ماڻهو آهين ۽ حلالي ٻار آهين. انهيء کان پوء ان قيدي بادشاهه کي ان بادشاهه پنهنجي نياڻي جو سڱ ڏنو. جڏهن گهوٽ ۽ ڪنوار سيج تي ٿي ويٺا، تڏهن قيدي بادشاهه پنهنجي ڪنوار کي ٻڌايو ته شهزادي آئون رڳو هڪڙي رات هتي اڄ آهيان، سڀاڻي پنهنجي وطن واپس هليو ويندس. جيڪڏهن تون اوڏانهن مون سان گڏ وطن هلين ته ڀلين، جي نه ته پوء آئون هليو ويندس. شهزادي پهرين ته حيران ٿي وئي، پر پوء چيائين ته ٺيڪ آهي، هاڻ آئون به تنهنجي ٻانهي آهيان، جيڏانهن تون تيڏانهن آئون. تنهن تي ان قيدي بادشاهه ٻڌايو ته شهزادي آئون پاڻ بادشاهه آهيان، تون ڪو به فڪر نه ڪر، قسمت جي لکي هتي مون کي آندو آهي، نه ته ڪير اچي ائين هتي ڦسندو آهي. صبح مان سويري ان قيدي بادشاهه پنهنجي ان سهري بادشاهه کي سڄي ڳالهه ڪري ٻڌائي، جيڪو ٻڌي پاڻ ڏاڍو خوش ٿيو ۽ بادشاهه ۽ شهزادي کي خوشي سان ملڪ وڃڻ جي موڪل ملي وئي ۽ هو خيرن سان پنهنجي ملڪ اچي پهتا ۽ زندگي جا باقي ڏينهن اتي گذارڻ لڳا.